۽ خالد محمود سومري جي قاتلن کي چوان ٿو، قاتلو! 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 توهان جو فيصلو غلط هو، توهان جو فيصلو غلط هو، ڪيترا خالد ماريندؤ؟ پهرين ڏينهن مان چيو هو، ابي جي تڏي تي چيو هو، تم ڪتني خالد ماروگي، گهر گهر سي خالد نڪلي گا، هاڻي مان سان گڏ سفر ڪري ته ڏسو، ڪراچي کان ڪشمور تائين، ٿر کان جيڪب آباد تائين هلي ته ڏسو، معصوم ٻچا هجن، جوان هجن، پوڙها هجن، استاد هجن، ماستر هجن، طالب هجن، شاگرد هجن، عالم هجن، حافظ هجن، مفتي هجن، پير هجن، دڪاندار هجن، تاجر هجن، امڙيون هجن، ڀينر هجن، نياڻيون هجن، خالد محمود جو جهنڊو ۽ مشن کڻي ميدان تي نڪري پيا آهن ۽ انشاء الله شهيد جي رت اهو ريج ڏنو آ جو انشاء الله ثم انشاء الله ثم انشاء الله جميعت جو هي جهنڊو سنڌ جي وزير اعليٰ هائوس تي ڦڙڪائي ڪري سبا جھڙي سنڌ کي واڳن جي واتن مان آزاد ڪرائينداسين. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ آهي ڪو انشاء الله چوڻ وارو؟